السلام علیکم، خوش آمدین د امروز نه ویډیو از مو. امروز مو میخوای که کباب تیار کنی، بس شمو هم باشین کد از مو که مو چطور کباب تیار نی. باین که یک جای تیار کنی. خب، ای هم موادای لازم شی استه دیگه. مابین یک باول مو گوشتا ره میندختی اور د بلی شی همو سیر و ادرک رنده شده ره انداخته خوب صحیح میکس مونی اور برای 1 گھنٹه اینا ره میلی. عزیزان، چینل ره لایک و سبسکرایب، شیر، کامنت از یاد شمو نره، ضرور حمایت کن. خب، بعد از 1 گھنٹه مو مابین ماس، نمک، فود کلر، هلدی اور چاٹ مساله ره انداخته خوب صحیح میکس مونی که مابین ماس اینا صحیح میکس شونه. خب، اینا عزیزان، دیگه ماس از مو هم کنجغه مساله یک جای میکس شده. بس امی میکسچر ره بلی امزو گوشت میندختی. بس اینا ره خوب صحیح میکس مونی تا که خوب صحیح یک جای میکس شونه. خب، بعد از اینا هم مو روغن میگیری، قدر ضرورت بلی شی روغن میندختی، 4 تا 5 قاشق چاول خوری. این روغن ره هم خوب صحیح میکس مونی. روغنی که میکس شد، بعد از او هم مو سرکه میندختی مابین شی، 2 تا 3 قاشق چاول خوری سرکه انداخت مونی. سرکه ره که انداختی، بعد از او هم مو چکن تیکا مساله انداختنی، حسب ضرورت بگیرین. هر کس که زیاد تند خوشی داره خو زیاد انداخت کنه، هر کس که کم مخوره خو کمتر. مو تقریبا نیمی پکت ره انداختی. خب، اینا ره انداخته خوب صحیح میکس مونی. بس بلی شی آخری ټایم امو لیمن ره انداخت مونی. بس دیگه لیمن انداخته عزیزان، اینا ره دانچی بند کده میلی، شاو تا صبح ره میلی که اینا خوب صحیح اخته شونه اور خوب مزه‌دار پرذایقه بایه. هر کسی که وقت نداره می‌تنه تا 1 گھنٹه ره هم که اخته کده بیله، خوب مزه‌دار مایه. اگر وقت دارین ضرور شاو تا صبح ره بیلین. مو شاو اخته کده اور صبح تیار کده. جای شمو خالی، زیاد خوب شی مزه‌دار آمده بود. قسمی که مینگرنید خوب صحیح میکس شده، اینی تر میکس کده بس میلی اینا ره. عزیزان، یاد شمو نره که چینل ره حتما سپورټ کنین. خب، اینا گوشتای از مو هم تیار شده، خوب صحیح اخته شده دیگه. یالی هم مو گوشتا ره سیخ می‌زنی. خوب صحیح یک رقم مو اینا ره سیخ می‌زنی، میلی اور برای تیار شدن موبری. قسمی که شمو مینگرنید عزیزان، از امیالی چطور خوب شی کلر بدر کده، خوب پرذایقه آمده. دوستا، دیگه ټایم پخته کدن شی استه دیگه. ای ټایم باید خوب صحیح دیگه، یاد داشته باشین که پخته شی خوب صحیح باید شونه، دا خوب صحیح نرم اور جوسی بایه دیگه. امو گریوی که منده بودک، امو ره لحظه لحظه بلی شی انداخته خوب صحیح میلی اینا پخته شونه که پرمزه بایه. عزیزان، جای شمو خالی دیگه، کباب از مو هم تیار شده. باین که یک جای بخوری. جای شمو خالی، زیاد مزه‌دار آمده. قسمی که از رنگ و رخ شی شمو مینگرنید دیگه. ضرور ټرای کن. خدا حافظ.